سلام حوات أبزانا مايكروسوفت إكسل كلاس مبار كمي جيرنا حدش جيس نخفتن ويدما قديمنا زحنس نايم جيسات كمي جيرنا نخفتهم open ويدما نيو كريت نبل كنعزبينا نعون معزاب بمجمرتنا فيل كنكيدنا كلتا مارات سلودلو نا فيل مسكنا انتايس كمتانا أبهم already أبهم انتاي نعزبالنا زيني حدش جيس كنكفتن دحر ديلنا وين استوصونا تامبليتات نعزبالنا بزي نسولو نحنا كنت هنقبرينا already بتلقون عقاب دحر كنكيد ديلنا ناب نيو كنمتينا اب نيو انتي علنا قداميتي تقدم بيلنا زرعنا حداش قص مهلتكم كاب زيرون بقص تقوينا بزينا نمتص كل غدي نسات راح يجينا انا ابنت كليك ندحر غيرنا انت تقبر كليك نقبر ابريسا اوكي هنصبينا اوكي كليك مسبلنا نزقص زي تخفتلنا لا حدش قص نزل بمنتاي سكانا بلو نخيلنا بمنتاي حصير اغا متاي يالو كنترول ان دحر غيرنا كنترول ان حدش قص يخفتلنا انا ابنت كم سري ور لهم زون حدش قص خفتلنا له مالتي سو تراي دي كونن دحرنا او تملسنا منا فيل نملس شعور نيو نبلا نسو تراي دي كونا ابو غلغلتنا زوعلو استوسونا تمبليت الو تمبليت انتايم دحردايلنا تمبليت ابو غلغلتنا نزوعلو غزين مقلال ወይ ድማ ቀዲሞም ብኻልኦት ሰባት ዝተሃነጹ ነገር ገጻት እዮም ንሰም ሕጂ ካብኦም ሓደ ነቲ ንዓና ናንጹ እንደል ዝመስል ድሕር ረኺብና ክንጥቀመሎም ንኽእልና ምክንያቱ ኦፕን ሶርስ እዮም ኦፕን ሶርስ ማለት ኩል ሰብ ክጥቀመሎም ንኽእል ብናጻ ማለት እዩ ኣብ ቴምፕሌት እንታይ ኣለና ቅድሚ ዝኣገረ እታ ናይ ሰርች ክንብለላ ንኽእል ቶም ካቴጎሪና ኣለና እታ ሰርች ክንብለላ ንኽእል ኣብዚ ትዘድለና ዓይነት ካቴጎሪ ንፎት ተፈሊጥና ንኣብነት ፕሬዘንቴሽን ድሕር ኢልና ጽሒፍና ቶም ንፕሬዘንቴሽን ዝዓለሙ ገጻት ወይ ድማ ቴምፕሌታት ፕሪንት ይኾኑ እንተዘይ ኮይኑ ሰጀሽን ዝብለና ደሎ ኣብ ቢዝነስ ንቢዝነስ ዝዓለሙ ለው ንፐርሰናል ዝዓለሙ ለው ንፕላነር ትሬክ ሊስት ኤክሴተራ ካላንደር ካለን ኣለው ኣብኦም ክሊክ ምስ ንገብር ነና ገዛ ርእሶም ነናቶም ዓውደን ታሽሙ ሓቂፎም ርከቡ ንኣብነት ቢዝነስ ክሊክ እንድሕር ጌርና ቢዝነስ ሓቂፎም ዘሎ ቴምፕሌታት ከቀርቡና እዮም ከም ስሪዎም ደለኹም ካብ ኩሎም ድሕር ሓደ ክንጥቀም ደይልና ኻኒ እዚ ኣብ ዝመጽእ ክላስ ከመይ ጌርና ንሪኢና እዚኦም ግን ኦልሬዲ ዝተሃነጹ እዮም ነቲ ንዓና ዝመስል ነቲ ንሕና ክንገብሮ እንደሊ ዝመስል ተርኺብና ንዑ ክሬት ንብሎ እንታይ ይኸውን ኣሎ ንሱ ሽዑ ኦልሬዲ ገጻት ሓቂፉ ይመጻና ንዑ ንሕና ኤዲቲን ጌርና ጥራይ ኣዝዩ ልዑል ዝኾነ ግዜ ንቁጥብ እዚ ሕጂ ሓድሽ ገጽ ክንከፍት ተደልና ኒው ማለት እዩ ኣቐዲምና ዝሃነጽናዮም ተልዮም ናብ ኦፕን ንኸይድ ኦፕን ኣብ ሰለስተ መልክዕ ተኸፊል ርከብ ቀዳመይቲ ቶም ሪሰንትን ሼርን ዝግበርለው ሪሰንት ማለት ኣቐዲምና ዝኸፈትናዮም እንደገና ሼር ዊዝ ማለት ከዓ ምሳይ ሼር ዝገበርክዎም ምስ ካልኦት ሰባት ማለት እዩ ኣብ ነፍሲ ወከፎም ክሊክ ምስ ንገብር እቲ ንዑ ሓቂፎ ዝርከብ ነገር ኣብዚ ፕሪንት ዝኸውን ከም ስሪኦ ኣለኹም እንደገና ንሱ ጥራይ ደይኮነ ኣብ ሰለስተ ምሽተ ከፊሎም ኣለው ኢለኩም ካልአይቲ እንታያ እቲ አካውንት ዘለዎ ሰብ ናይ ዋን ድራይቭ ምስና ኣብ ናይ ማይክሮሶፍት አካውንት ዘለዎ ናይ ዋን ድራይቭ ናቱ ዋን ድራይቭ እንታይ ስቶክ ክንገብረሉ ወይ ድማ ሴቭ ክንብለሉ ንኽእል ልክዕ ከም ዲስክቶፕ ናይ ኮምፒውተርና እዩ ኣብ ዘሎ ንሱ ፀገም የብሉን ናይ ሎም ርእስና እንታይ ተሳልሰይቲ ኣካል እያ ተገድሰና ንሳ እንታይ እታ ዘሳልሰይቲ ኣካል ዘታሕተወይቲ እንታይ ኣለዋ እዚ ስፔሰል ዝብል ኣለዋ እቲ ናህና ኮምፒውተር ማለት እዩ ንሱ እቶም ክሊክ ምስ ንገብሮ ዝተወሰነ ነገራት ሓቂፉ ይርከብ ፎልደራትን ወይ ድማ ቶም ናህና ፎልደር ኢልና ኢና ንፅዖም ባይዘ ወይ ቶም ፎልደር ናህና ሓቂፎም ይርከብ أو كنكفت نخيلنا فولدر كنكفت ندحر ديلنا تزي كوين خاني فايل ندحر كنكفت ديلنا وين حدا دوكيمنت اب براوزر متينا كليك نقبر براوزر نابي مرحنا نابتنا هنا كمبيوتر اب كمبيوترنا مريسنا بينا وجنكم دلوت فايلنا هنا دوكيمنت كليك نقبر حسب سيلكشن مس قبرنا انا ابنت ابزا مصحف تتول دلا كليك ندحر داغيره شو اوبن دحر دايليا تاو دلا فايلات نابنت فايل نيران بلا زيد فولدري فايل نيرات تكون كليك نقبر سيلكشن شو اوبن نبلا تخفتلنا مالتي امبار حجنا بتقنيت كمرسوكمي ثلاثه عينات رينا كلتا عينات رينا قدم كمي جيرنا نيو حادش قص كنكفت ندحر ديلنا حادش علنا كفت نخل كم زنريرلنا كومون تمبليتات علونا ابو غلغلتنا دوعلو اوبن كنبل ندحر ديلنا قدمنا زحنصنايم كا نا اوبن نا فايل نخيت شعنا اوبن دحر اوبن كاني براوزر علنا كنكفتل نخل مالتي ابز مص كلاس حج امبار كمي جيرنا حادش قص نخفت كابرانا كمي جيرنا سيف نبل وي دماني اب تكست زلو نغرات كنرينا